أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الآية. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحاضرین المحترمین المکرمین، بزرگو، دوستو، بھائیو، بارگاہ رب اکبر دے اندر نہایت عجز و نیاز، عاجزی، انکساری دے نال درخواست ہے۔ رب یکتا، مالک ارض و سما، اللہ تبارک و تعالیٰ میں عاجز کوں حق حق بعد جملہ سامعین کوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ رمضان المبارک برکت والا، رحمت والا، مغفرت والا، بخشش والا مہینہ ہے، جیندا اڄ تریجھا جمعہ ہے۔ اللہ رب العزت نے تہاکوں تے میکوں اور ایں امت کوں ترائے رحمتاں کٹھے عطا فرمائن۔ سابقہ جتنا امتاں گزرین، کہیں امت دے حصے دے اندر اللہ دے انعامات، اللہ رب العزت دے احسانات، اللہ رب العزت دی رحمت دا وافر حصہ اتنا نہیں آیا جتنا ایں امت واسطے اڄ اللہ نے رکھ چھوڑے۔ قرآن ہے تاں رحمت، اتے محمد جوان صلی اللہ علیہ وسلم ہن رہبر۔ رب العزت نے جتلوائے۔ انسان دا وجود، انسان دا ݙیکھݨا بھالݨا، انسان نعمتاں مکݨ اچ نہیں آندا۔ لیکن انہیں سارے نعمتیں کنے وݙی نعمت تے وݙا احسان میݙے اللہ نے جیڑھا کیتے ایں امت دے اتے، او ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک۔ جݙاں ایں امت دے اندر اپݨا پیارا پیغمبر، آخری پیغمبر، نبی محترم، رسول مکرم، عدل مفخم، گل گلشن لا فتی، گوہر انما، مرسل ہل اتی، امام الہدی، سید الانبیاء، احمد مصطفیٰ، محمد مجتبیٰ، سارے آکھو صلی اللہ علیہ وسلم۔ جݙاں اللہ رب العزت نے اپݨے پیغمبر کوں ایں امت دے اندر مبعوث فرمائے، تاں اے اتنا میݙے اللہ دا انعام ہا، احسان ہا کہ اینکوں جتلوائے سی۔ فرمایا، لقد من اللہ علی المؤمنین، پکی ڳالھ ہے، قسمی ڳالھ ہے، اللہ پاک فرمیندن کہ میں اللہ نے منت لائی ہے، احسان چاڑھے، تھورا کیتے، ایں ڳالھ دے اتے کہ میں انہاں کوں ایسا نبی تے رسول تے جوان عطا کیتے۔ جتنا نبی تے رسول سابقہ آئن، انہاں دے کٹھے اللہ دی رحمت بھی آندی رہ ڳئی ہے۔ لیکن جݙاں آمنہ دا لال، عبداللہ دا جگر گوشہ، حضور اکرم صلی اللہ علیہ وسلم ہن، تاں میݙے اللہ پاک نے پیارے پیغمبر دے پورے وجود مبارک کوں رحمت بݨا کے عطا کر ݙتے۔ اور پھر اللہ دے پیارے پیغمبر دی عمر جب تک 40 سال نہیں تھئی، اے رمضان المبارک کئی گزرن، کیونکہ 12 مہینے تاں جیڑھے ݙینہوار دا میݙے اللہ نے دنیا کوں بݨائے تے 12 مہینے پیدا فرمائے۔ حضرت آدم علیہ السلام دے دور دے اندر بھی رمضان شریف گزرے، حضرت نوح دے دور دے اندر، باقی انبیاء علیہ السلام دے دور دے اندر۔ حضور سائیں دی زندگی مبارکہ دے 40 سال کنے پہلے بھی رمضان گزردے رہ ڳئے۔ رمضان کوں مقام ملے تاں حضور سائیں دے نال۔ اور پھر اے قرآن مقدس وی لوح محفوظ دے اندر لکھیا ہویا محفوظ ہا۔ جتنے نبی تے رسول دنیا دے اتے تشریف گھن آئے، قرآن زمین تے نہیں آیا۔ اللہ رب العزت ہی سمجھو جو انتظار وچ ہا جو میݙا محمد سوہݨا صلی اللہ علیہ وسلم جوان پہنچن، میں تاج نبوت انہاں دے سر مبارک دے اتے رکھاں، تے ول اوں لوح محفوظ کوں، قرآن کوں میݙے اللہ نے سوہݨے پیغمبر دی دل والی تختی دے اتے نازل فرمایا۔ ول جلے قرآن آئے، آپ بݨا کے گھن آندن۔ کہیں ویلے آکھن جو لکھی لکھائی کتاب آ ونڄے تاں منیسوں۔ کہیں ویلے آکھن ائت بقرآن غیر ھذا او بدلہ۔ اے محمد کریم، اے قرآن کوں ولا اللہ دے کولوں ولا گھن ونڄو، اے قرآن وٹوا کے گھن آؤ، جو ایں قرآن دے اندر ساݙے پیو ݙاݙے آلے مذہب دی مخالفت ہے، لہذا اے قرآن ساکوں منظور نہیں، یا ایکوں تبدیل کر ݙیو یا بالکل سالم وٹوا کے گھن آؤ، تاں تے اساں منیسوں۔ اور کئی مشرک آکھن جو معاذ اللہ، سوہݨا پیغمبر قرآن بݨیندا آپ ہے، راتی کوں بݨیندن، ݙینہہ کوں لوکیں کوں سݨیندن۔ تاں اللہ رب العزت نے انہیں قرآن دے منکریں کوں، سوہݨے پیغمبر دے منکریں کوں کٹھے چیلنج کیتے۔ فرمایا، إن كنتم في ريب مما نزلنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين۔ او کائنات والو، جیڑھے ٻہہ کے اعتراض ٻیٹھے کریندے ہو جو میݙا پیغمبر قرآن آپوں بݨیندے، اللہ پاک چیلنج پئے ݙیندن، تحدی پئے ݙیندن لوکیں کوں، اگر تہاکوں شک ہے میݙے قرآن دے اندر، اور بعض علماء فرمیندن بسورة دے اندر اے ضمیر سوہݨے پیغمبر دی طرف وی ہے، یعنی میں اللہ پاک تہاݙے سامݨے ہک پاسوں میݙا قرآن ہے، ٻئی پاسوں میݙا محمد جوان ہے، صلی اللہ علیہ وسلم۔ ساری کائنات رل کے مقابلہ چا کرو، میݙے قرآن دے نال دی کتاب گھن کے آؤ، میݙے محمد جوان دے نال دا کوئی پوتھی تے جوہر جوان گھن کے آؤ۔ ساری کائنات رل ونڄے، اڳلے رل ونڄن، پچھلے رل ونڄن، اپݨے رل ونڄن، پرائے رل ونڄن، بیگانے رل ونڄن، یگانے رل ونڄن، اپݨے معبودانِ باطلہ کوں کٹھے کر، لوح محفوظ۔ او اللہ پاک دی اعلیٰ تختی لوح محفوظ والی دے اتے قرآن تے آدم علیہ السلام ہن تاں وی قرآن نہیں آیا۔ کل دنیا دے اتے کوئی ایہو جہی تختی وی تلاش کرنی ہے جیڑھی او لوح محفوظ والی تختی کنے اعلیٰ تے افضل ہووے، تاں تے قرآن دا نزول اوں تختی دے اتے میݙا اللہ کرݨ چاہندا ہا۔ حضرت آدم علیہ السلام ہن، قرآن کوئی نہیں آیا۔ حضرت نوح علیہ السلام ہن وی قرآن کوئی نہیں آیا۔ حضرت ابراہیم خلیل اللہ ہن تاں وی قرآن لوح محفوظ دے اندر محفوظ رہ ڳئے۔ اللہ دے پیارے پیغمبر جݙاں محمد کریم صلی اللہ علیہ وسلم دنیا دے اتے تشریف گھن آئے نا، 40 سال دا زمانہ تے عرصہ گزرے آپ دی عمر مبارک دا۔ میݙے اللہ پاک نے ول قرآن کوں منتقل کیتے، فرمایا، نزلہ علی قلبک، اے میݙا سوہݨا پیغمبر، میں قرآن کوں تہاݙے دل والی تختی تے نازل پیا کرینداں۔ اللہ دے نبی دی دل والی تختی دے اتے قرآن دا نزول۔ پہلے پہل جیلے قرآن آوے ہا، اللہ دے پیارے پیغمبر وی نال نال پڑھدے ہن، آہستہ آہستہ دہراوݨ شروع کریندے ہن۔ اللہ پاک فرمایا، میݙا سوہݨا پیغمبر، نہ نہ، جیلے قرآن دا نزول پیا تھیندا ہووے، پڑھیا نہ کرو۔ لا تحرک بہ لسانک، جلدی نہ کیتی کرو، اپݨی زبان مبارک کوں حرکت ݙیوݨ دی ضرورت نہیں۔ اے قرآن تہاݙی دل والی تختی دے اتے نازل پیا تھیندے۔ إن علینا جمعہ وقرآنہ، اے ساݙے ذمے ہے، اے قرآن کوں تہاݙی دل والی تختی دے اتے محفوظ کریندے ڄلسوں، ول پوری زندگی گزرسی، اللہ پاک تہاݙی دل دے اندر محفوظ کر ݙیوݨے تے قرآن بھلݨا۔ اللہ پاک، ایں ڳالھوں پڑھݨ دی ضرورت نہیں میݙے پیغمبر۔ ساݙی ڈیوٹی ہے جو قرآن کوں نازل کیتے سے تہاݙی دل والی تختی دے اتے۔ اے او تختی ہے جیڑھی لوح محفوظ کنے وی اعلیٰ تختی ہے۔ اے وجود پیغمبر، اللہ پاک پاک نے ایسی نعمت عطا کیتی ہے تہاکوں تے میکوں تے امت کوں۔ فرمایا، اڳلے رل ونڄن، پچھلے رل ونڄن، اعلیٰ رل ونڄن، ادنیٰ رل ونڄن، اتقیٰ رل ونڄن، انبیاء رل ونڄن، صلحاء رل ونڄن، ساری کائنات کٹھی تھی ونڄے، ہک پاسے آ ونڄے تے ہک پاسوں میݙا کلھا محمد کریم صلی اللہ علیہ وسلم ہوون۔ میݙے اللہ پاک نے وجود پیغمبر کوں مقام تے منزل تے شان عطا کیتی ہے۔ ساری کائنات گھٹ ہے تے آمنہ دے لال دا مقام ودھ ہے۔ سبحان اللہ۔ میݙے اللہ نے مقام عطا کیتا۔ ول کٹھے نعمتاں تے رحمتاں دی بارش کیتی۔ فرمایا، رمضان شریف وی آ ڳئے جݙاں جوان آ ڳئے، قرآن وی آ ڳئے جݙاں محمد جوان آ ڳئے۔ ہݨ قرآن وی رحمت، رمضان وی رحمت، تے جیڑھے وجود دے اتے آئن۔ فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ فرمایا، میݙا سوہݨا پیغمبر، سارے جہان واسطے میں تہاکوں رحمت بݨا کے پیا بھیڄینداں۔ اللہ صرف مسلمانیں واسطے نہیں، کافریں واسطے وی رحمت بݨ ڳئے۔ اپݨے واسطے وی رحمت، بیگانے واسطے وی۔ پورا وجود جو رحمت بݨ کے آئے۔ اللہ دے پیارے پیغمبر مٹھے مدنی کریم مدینہ منورہ دے اندر ہن۔ مکہ دے اندر قحط پئے ڳئے، بارش نہیں پئی تھیندی، سارے پریشان تھی ڳئے۔ اپݨے کرتوتاں تاں انہاں دے سامݨے وی ہن، دل وچ منصف ہن جو یار، اللہ دے نبی کوں جو ݙکھائے سے، ہو سڳدے انہیں دے بدلے دے اندر ساݙے اتے اللہ دا عذاب آ ڳیا ہووے۔ ایں ڳالھوں ہک وفد پٹھیندن، رحمت والے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر۔ اللہ دے نبی، مہربانی فرماؤ، ساݙے مکے دے اتے قحط آ ڳئی ہے، تہاݙا ساݙی مخالفت اپݨی جا دے اتے، لیکن کرم کرو، اللہ دے پیارے پیغمبر، دعا فرماؤ جو اللہ مکے دے اندر قحط کوں ختم تے کرے۔ اے او رحمت والا پیغمبر، طعنہ نہیں ݙتا، وے مکے والے، کل کیا کریندے رہ ڳئے ہو؟ میݙے بلال دے نال کیا کیتا ہاوے؟ میݙے خبیب دے نال کیا کیتا ہاوے؟ میݙے خباب دے نال کیا کیتا ہاوے؟ اللہ دے نبی طعنہ نہیں ݙیندے، بلکہ فوراً دعا واسطے ہتھ وی اٹھیندن کہ میݙا اللہ پاک، اہل مکہ دے اتے اپݨی رحمت دا نزول چا کر۔ اے او رحمت والے پیغمبر ہن، جݙاں 10,000 قدوسیاں دا لشکر گھن کے پئے ویندن۔ جݙاں مکے کوں فتح کرݨ واسطے سرزمین مکہ دے اتے پڄن، ہک صحابی کوں اللہ دے نبی جھنڈا ݙیندن۔ او صحابی زور زور دے نال اعلان ویندا کریندے، الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ۔ اڄ یار بدلے دے ݙیہاڑ ہن۔ ساریاں ڳالھیں انہیں کوں یاد پیا آندین۔ ہک وقت او وی ہا جو رحمت والے پیغمبر کوں مکے دے اندر رہوݨ نہیں ݙتا۔ رات دی تاریکی دے اندر جتھا بݨا کے آ ڳئن مارکا، تلواراں چا کے سوہݨے پیغمبر دا گھیرا کیتی ٻیٹھن۔ جو اللہ دے نبی نماز واسطے ٻاہروں آسن تے یک بارگی حملہ چا کریسوں۔ میݙے اللہ نے حکم ݙتے، میݙا پیغمبر، ہݨ مکے کوں چھوڑ ݙیو۔ اللہ سئیاں، مارکا تاں ٻاہروں بھالے دے اندر ٻیٹھن۔ میں پیغمبر دا انتظار پئے کریندن، تلواراں وی انہاں دے ہتھ دے اندر ہن۔ پورا جتھا بݨا کے آئے ٻیٹھن تے ایݙوں میں تیݙا پیغمبر کلھا ہاں۔ اللہ پاک فرمیندن، میݙا سوہݨا پیغمبر، کلھا نہیں میں، میں اللہ وی تیݙے کٹھے۔ کہیں مقام دے اتے میں تیں پیغمبر کوں کلھا نہیں چھوڑیندا۔ لہذا ٻاہروں تساں نکلو۔ ایویں مٹی دی مٹھ چا کے، چند پتھری چا تے ککرے چا کے، ایویں سٹݨا تہاݙا کم ہے، پھینکݨا تہاݙا کم ہے، تے انہیں دے اکھیں دے اندر پہنچا کے اندھا کر ݙیوݨا میں اللہ دا کم ہے۔ وما رميت إذ رميت ولكن الله رمى۔ اللہ پاک فرمیندن، میݙا سوہݨا پیغمبر، جیڑھے ویلے پتھریاں پئے سٹیندے ہاوے، مریندے پئے ہاوے، حقیقت دے اندر، ݙسݨ دے اندر تاں تساں پئے مریندے ہاوے، لیکن تہاݙا کم تاں صرف ایویں مارݨا تے سٹݨا ہا، لیکن حقیقت دے اندر میں اللہ آپ پیا مریندا ہامی، کیوں جو انہیں دے اکھیں دے اندر میں پہنچا کے تے انہیں کوں نابینا کر ݙتے۔ اللہ دے نبی آئن، غار ثور دے اندر ترے راتیں گزریندن۔ گزارݨ دے بعد جݙاں ٻاہروں نکلدن، ایویں روانہ تھیوݨ لڳن اللہ دے نبی مدینہ منورہ دی طرف، اتے اپݨی آخری نظر کیتی نے بیت اللہ شریف تے مکے دی طرف۔ سوہݨے پیغمبر دے اکھیں دے اندر رم جھم لڳ ڳئی ہے۔ اندازہ لاؤ جو ہک آدمی دا گھر وی اپݨا ہووے، مکان وی اپݨا ہووے، صادق القول وی ہووے، کہیں کوں دکھ ݙیوݨ والا وی نہیں، کہیں دے متعلق غلط بیانی کرݨ والے وی نہیں، ہر زبان دا سچے، صادق القول، اخلاق دے اعلیٰ پائے، تے بندے اوکوں کٹھے تھی کے آکھن اپݨے گھر دے اندر نہیں وے رہ سڳدے، اتنا مجبور کر ݙیون۔ اللہ دے پیارے پیغمبر تئیں ڳالھوں آکھیا ہا ورقہ بن نوفل کوں، جݙاں اوں آکھیا ہا جو واقعی تساں اللہ دے نبی ہو، لو کنت شابا، ہے کاش میں نوجوان ہوواں ہا، جیڑھے ویلے مکے والے تہاکوں مکے کنے کڈھ ݙیون ہا تے میں تہاݙی مدد کراں ہا۔ تے سوہݨے پیغمبر فرمایا، أومخرجيهم، او ورقہ بن نوفل، کیجھی ڳالھ پیا کریندے ہو، میکوں کیوں کڈھیسن؟ گھر وی میݙا اپݨا، مکان وی میݙا اپݨا، تے ول کڈھݨا میکوں کیوں ہے؟ ورقہ بن نوفل آہدے، اللہ دے نبی، اے پراݨا طریقہ پیا آندے، صرف تہاݙے نال اے معاملہ نہیں تھیوݨا۔ سابقہ انبیاء رسل وی جتنے آئن، انہاں دے نال وی امت ایویں کریندی رہ ڳئی ہے۔ اللہ دے پیارے پیغمبر جیویں آخری نظر مکہ مکرمہ دو ݙیہدن، اپݨا گھر یاد آ ویندے، اپݨے پیکے یاد آ ویندن، سارے ٻال ٻچے، گھر والے مکے دے اندر، رشتے دار مکے دے اندر۔ ایں ڳالھوں اللہ دے پیارے پیغمبر کوں جݙاں زیادہ پریشان کرن ہا مکے والے، کہیں ویلے کجا چا کے آپ دے گھر دے اندر، کہیں ویلے آپ دے بھاڄی چڑھی کھڑی ہے، سالن پکدا پئے، مرچاں چا کے اوندے اندر سٹ ݙیون، یعنی قسمو قسم دے جݙاں پریشانیاں ݙیون ہا۔ اللہ دے پیارے پیغمبر ہکا ڳالھ کریندے ہن کہ یار کجھ تاں خیال کرو، لا أسألكم عليه أجرا إلا مودة في القربى۔ یار، میں تساں کنے کوئی محنت تے مزدوری دا سوال تاں نمی کریندا۔ میں اپݨی دعوت و تبلیغ دے اتے تساں کنے کوئی پیسہ پا تاں طلب نمی کریندا۔ میں تاں اللہ دی رضا واسطے تہاکوں دعوت کھڑا ݙینا۔ بھلا کیا تھی ڳئے تہاکوں؟ چلو، میݙی دین دی ڳالھ نہیں پئی تہاکوں سمجھ آندی، کم از کم اتنا تاں خیال کرو جو یار، میں تہاݙا رشتہ دار تاں ہمی۔ إلا مودة في القربى، اتنا تاں خیال کرو جو میں وی آخر تہاݙے قوم تے برادری دے وچوں ہاں، میں وی تہاݙا رشتہ دار تے تعلقات تے میݙے اندر وی رہ ڳئے۔ اے تاں سوچا کرو جو یار، کم از کم رشتہ دار تے ہمسایہ تاں ہے، لیکن تہاکوں ہمسائیگی دا وی خیال نہیں پیا آندا۔ میݙے رحمت والے پیغمبر ایویں آخری نظر سٹیندن مکہ مکرمہ دو، اللہ دے پیارے پیغمبر بیت اللہ دو نظر کریندن۔ اور لکھے نے کہ غار ثور دے اتے چڑھ کے بندہ آندے یا غار حرا تے، سدھا دید بیت اللہ تے ویندی ہے۔ اللہ دے نبی غار حرا دے اندر عبادت کریندے رہ ڳئے، وی نظر بیت اللہ تے ہوندی ہئی۔ اگر غار ثور دے اندر مقیم رہ ڳئے، نظر کریندے ہن تاں بیت اللہ تے ہوندی ہئی۔ اللہ اکبر۔ اللہ دے پیارے پیغمبر بیت اللہ شریف کوں وی ݙیہدن، اپݨے گھر بار تے مکے دو وی نظر کریندن۔ سوکھا کم تاں نہ ہا یار گھر کوں چھوڑݨا، لیکن او عام گھر تہاݙے ساݙے گھریں دی طرح وی نہیں۔ او اللہ دا گھر بیت اللہ، جتھاں نماز پڑھݨ دے نال ہک نماز پڑھو تے لکھ دا ثواب۔ او بیت اللہ دے طواف، او حجر اسود دے بوسے، او مستلزم دے نال لپٹݨا، او آب زمزم دا پیوݨا، او مقام ابراہیم دے سجدے، اے سارا کجھ پئے چھڑیندن۔ اللہ دے پیارے پیغمبر آخری نظر دے نال بیت اللہ تے مکہ کوں ݙیکھ کے فرمیندن۔ اللہ دے پیارے پیغمبر جب ہنجو مبارکہ وی اکھیں توں ٻاہر آ ویندن، رو کے فرمیندن، مکہ تیکوں چھوڑݨ دل تاں نہیں کریندا، لیکن میں پیغمبر کوں، آ مکہ، ہݨ تیݙے رہوݨ والے رہوݨ نہیں ݙیندے۔ اللہ دے نبی وی رو کے ٹرین۔ میݙے اللہ نے فوراً قرآن نازل کیتے۔ میݙا سوہݨا پیغمبر، پریشان تھیوݨ دی ضرورت نہیں۔ إنا لرادوه إليك۔ میݙا سوہݨا پیغمبر، ہک وقت آسی، میں تہاکوں ولا مکے وچ گھن آساں، صرف مکے دے اندر وی واپس نہ آنیساں، بلکہ مکے دی حکومت وی میں تیں پیغمبر کوں عطا کر ݙیساں۔ سبحان اللہ۔ اڄ 10,000 دا نفوس، او صحابہ کرام دی فوج تے موج، اللہ دے نبی دے کٹھے۔ اللہ دے پیارے پیغمبر آ ڳئے، صحابی دے ہتھ دے اندر جھنڈا ہے، زبان دے اتے یاد تازہ تھی ڳئی ہے۔ او صحابی اعلان کریندے، الیوم یوم الملحمہ، اڄ یار ݙیہاڑ ہے بدلے گھنݨ دا، اڄ بدلے گھنسوں مکے آلے قریشیں کنے، جنہاں نے بلال کوں تپدی ہوئی ریت دے اتے لٹایا ہا۔ اڄ بدلے گھنسوں انہاں کنے، جنہاں نے حضرت خباب کوں انگارے تے لٹایا ہا۔ اڄ بدلے گھنسوں انہاں کنے، جنہاں نے مٹھے مدنی کریم دے ݙند مبارک شہید کیتے ہن۔ اڄ بدلہ گھنسوں انہاں کنے، جیڑھے راستے دے اندر کنڈے وچھیندے ہن۔ اڄ بدلہ گھنسوں انہاں کنے، جیڑھے ظالم مٹھے مدنی کریم دے پاک جسم دے اتے سجدے دے دوران ٻوجھ رکھ ݙیندے ہن۔ اڄ بدلہ گھنسوں انہاں کنے، جنہاں نے حضرت امیر حمزہ دے ٹکڑے کیتے ہن۔ اڄ بدلہ گھنسوں انہاں کنے، جنہاں نے صحابہ کرام کوں بے دردی دے نال شہید کر ݙتا ہا۔ اڄ انہاں کنے بدلہ گھنݨے، جنہاں نے حضرت زمرہ کوں شہید کیتا۔ اڄ بدلہ گھنݨے انہاں کنے، جنہاں نے حضرت سمیہ دے ٹکڑے کر ݙتے ہن۔ اڄ سارے بدلے دے ݙیہاڑ ہن۔ ہک صحابی بھڄ کے آوے نے اللہ دے پیارے پیغمبر دے کولوں۔ اللہ دے پیارے پیغمبر، اڄ صحابہ کرام دی فوج تے موج مکے دے اندر داخل پئے تھیندن، فاتح دے انداز دے اندر۔ اللہ دے نبی جیڑھے صحابی کوں جھنڈا ݙتے وے، اوندی زبان دے اتے ایہے لفظ ہن جو اڄ بدلے دا ݙیہاڑ ہے، بدلے دا ݙیہاڑ ہے، بدلے گھنسوں۔ رحمت والے پیغمبر فرمیندن، ونڄو اوں صحابی کنے جھنڈا گھن گھنو۔ اے رحمت۔ جھنڈا گھنیج ڳئے۔ اللہ دے پیارے پیغمبر اوہ جھنڈا گھن کے انہیں دے بیٹے کوں ݙیندن۔ صرف اللہ دے نبی نہ ہن، حکیم بھی ہن۔ جو اگر انہیں کنے جھنڈا گھن کے کہیں ٻی برادری والے کوں ݙیسوں تاں ول او ناراض تھیسن۔ ایں ناراضگی نہ آسی جو ابے کنے گھن کے ݙتا تاں یار انہیں پتر کوں حصے ولا۔ جھنڈا گھن کے اللہ دے نبی اوندے پتر کوں ݙے کے فرمیندن، میݙا یار اڄ جذبات دا ݙیہاڑ نہیں، اے اللہ پاک دی رحمت ٹھاٹھاں پئی مریندی ہے۔ کئی ویلا او ہا جو جݙاں رو کے مکے کوں چھوڑیا ہاسے، اڄ میݙے اللہ نے ولا اے نعمت کر ݙتی ہے، لہٰذا میں پیغمبر تیکوں حکم پیا ݙینداں، بجائے ایندے جو توں آکھیں الیوم یوم الملحمہ، نہ نہ، بلکہ اعلان کر، الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ۔ سبحان۔ اللہ دے نبی اعلان پئے کریندن، اڄ تاں رحمت دے ݙیہاڑ ہے۔ بے شک۔ اڄ تاں معاف کرݨ دے ݙیہاڑ ہے، اڄ تاں کرم کرݨ دا ݙیہاڑ ہے۔ رحمت والے پیغمبر جیڑھی اونٹنی دے اتے سوار ہن، اللہ دے ذکر دے اندر، اللہ دے سامݨے عاجزی تے انکساری دے اندر اتنا انتہا دے اتے ہن جو آپ دا سر مبارک ݙاچی دے پلہاݨ دے نال پیا لڳدے۔ عاجزی تے انکساری دی انتہا ہے۔ آ ڳئے ہݨ بیت اللہ شریف دے اندر، اڳوں مجمع لڳ ڳئے مکے دے مشرکیں دا، سردار جمع تھئے ٻیٹھن۔ اڄ سارے آئے ٻیٹھن جیڑھے کل تاݨی اللہ دے پیارے پیغمبر کوں پریشان کیتے رہ ڳئے۔ اڄ او عثمان وی آیا ٻیٹھے۔ اللہ، اے او عثمان ہے جیندے ہتھ دے اندر بیت اللہ شریف دی چابی ہے۔ اللہ دے پیارے پیغمبر ہجرت کنے پہلے اوں عثمان کوں سݙ کے آہدن، عثمان، میݙا دل کریندے جو میں وی اڄ بیت اللہ دے اندر ونڄ کے اللہ دی عبادت کراں، لہٰذا ایں بیت اللہ شریف دا دروازہ تاں کھولیں ہا۔ عثمان جواب ݙیندے، نہ سئیں، اے تہاکوں اجازت کوئی نی اندر داخل تھیوݨ دی، جو مارکا میݙے اتے ناراض تھیسن، ابو جہل اینڈ کمپنی ناراض تھیسی، لہٰذا تساں بیت اللہ دے اندر نی ونڄ سڳدے۔ رحمت والے پیغمبر ٹھڈا ساہ وی بھریندن، نال فرمیندن، عثمان، ہک وقت او آسی کہ ایہا چابی میݙا اللہ میکوں عطا کریسن، ول میں جیکوں چاہساں ݙیساں۔ اللہ۔ اڄ او وقت آ ڳیا۔ اللہ دے پیارے پیغمبر دے سامݨے ہن۔ آپ فرمیندن، او قریشیو ݙسو، اڄ میں تہاݙے نال کیا معاملہ کرݨا؟ سارے قریشی سر جھکے تھی ڳن۔ آہدن، اللہ دے نبی، ساکوں ہر ڳالھ یاد ہے، جیڑھا کجھ تہاݙے نال تے تہاݙے یاریں دے نال کریندے رہ ڳئے، کوئی ڳالھ ساکوں بھلی کوئے نی۔ اگر بدلہ گھنو وی تساں حقدار ہو، ساݙا گردناں اݙاؤ وی حقدار ہو، ساݙی مال تے جان تے گھریں دے اتے قبضہ کر ݙیو وی حقدار ہو، لیکن اللہ دے پیارے پیغمبر، انت کریم وابن کریم، لیکن ساکوں اے پتہ ہے جو توں آپ وی کریم ہیں تے کریم دا پتر وی ہیویں۔ سبحان۔ تیݙا ابا وی کریم، تیݙا ابا وی عزت دار، تساں وی عزت دار، لہٰذا اساں توقع ایہا کریندے ہیں جو اڄ ساݙے نال نرمی دا معاملہ تھیسی۔ اللہ۔ رحمت والے پیغمبر فرمیندن، او مکے والو، سݨ گھنو، اڄ میں اپݨے بھرا یوسف علیہ السلام دی سنت زندہ پیا کرینداں۔ اللہ۔ میݙے بھرا یوسف نے، او بھرا، کیڑھے بھرا جنہاں نے کھوہ دے اندر سٹیا، کیڑھے بھرا جنہاں نے چند کوڑیں دے عوض ویچ ݙتا، کیڑھے بھرا جیڑھے ابے کنے کھس آئے ہن، ابے کوں پریشان کیتا ہانے، اڄ اوہے روندے وی کھڑن سامݨے، آہدے وی کھڑن، یوسف، او بادشاہ مصر۔ پتہ کوئی نہیں جو کون ہے۔ اے تاں مالک اللہ پاک قدرت دا نشانہ ݙکھیندے نا سئیں۔ بندہ تاں کہیں ویلے ایہو سوچیندا نا سئیں، میں جیہا ݙاڈھا ٻیا کوئی کائنی۔ ہݨ اے ہیݨا ہے تاں ایکوں پورا مکا کے رہوݨا میں۔ لیکن اے نہیں سوچیندا جو ساری کائنات کنے ݙاڈھی ذات میݙے اللہ دی۔ بے شک۔ اللہ۔ ابے دا خط چا کے آئے کھڑن۔ جیڑھے ویلے بنیامین بھرا کوں ٻلہا گھدے یوسف پیغمبر نے، چوری دے شبہے دے اندر حضرت یعقوب علیہ السلام روندے ٻیٹھن، اتنا رونن، اتنا رونن، اتنا رونن، وابیضت عیناہ من الحزن فہو کظیم۔ اللہ دا قرآن فرمیندے، اتنا روندے رہ ڳئے، اتنا روندے رہ ڳئے، اکھیں مبارکہ چٹیاں تھی ڳئے، پریشانی تے غم تے حزن دے ملال دے نال میݙا یعقوب بھریا ہویا ہا۔ اݙوں پہلے یوسف کوں ٻیٹھے روون، ول بنیامین وی کھسیج ڳئے۔ ہݨ اللہ دے نبی یعقوب علیہ السلام اللہ دی طرف وی متوجہ تھیون۔ بعض روایات اچ آندے ہک ݙینہوار ٻیٹھن، اوں اپݨے علاقے دے اندر ہک ٻڈھڑا نابینا پچھدا ہے جو یار یعقوب پیغمبر کتھاں ہن؟ آ ڳئن حضرت یعقوب علیہ السلام دے کول۔ آہدے، او یعقوب پیغمبر، میݙا ہک نوجوان پتر ہا، ماریا ڳئے، ختم تھی ڳئے، ہکو پتر ہا میݙا، اوندے فراق دے اندر راتیں ݙینہاں رونداں رونداں۔ میکوں ݙسے نے، تیݙا وی ہک خوبصورت جوان بیٹا ہا، تیں کنے جدا تھی ڳئے۔ اڄ میݙا دل پیا کریندا ہا جو ݙو ݙکھے کٹھے تھی ٻہوں، ہک ݙوجھے دے نال ݙکھ ونڈوں تے کجھ ݙکھ گھٹ پوندے۔ جیویں ݙو بندے ݙکھے کٹھے تھی ٻہون نا، ہک ٻئے نال غم ونڈیندا۔ میݙا دل پیا کریندا ہا۔ ایویں حضرت یعقوب علیہ السلام رووݨ تے میݙے اللہ نے فرمائے، ناں میݙا یعقوب، توں نبی ہیں، لوکاں دے سامݨے فریاد کرݨ دی ضرورت نہیں، ݙکھ سݨاوݨ دی اجازت نہیں، بلکہ جیڑھے ویلے کوئی تہاکوں آ کے ݙکھ دے بارے آکھے تاں فوراً آکھیا کرو، نہ یار، میں ݙکھ سݨاوݨے، توں اݨ ݙٹھے یار۔ بے شک۔ کیوں جو ݙکھ دور کرݨ والا اوہو ہے۔ ایہو سبق ملے امت کوں وی۔ اگر کوئی غم آ ونڄے، پریشانی آ ونڄے، مصائب و آلام دے جھڑکاں جی آ ونڄن، تاں اللہ دا شکوہ کر کے لوکاں دے سامݨے ذکر نہ کیتا کرو، یار بیمار تھی ڳئے ہیں، یار ݙکھے تھی ڳئے ہیں، یار ہر ویلے ݙکھ ولھیٹی وی ساکوں ودے، یار ہر ویلے ساݙے گھر کوں بیماریاں تاڑی کھڑین۔ اے اللہ پاک دے شکوے دے کلمات زبان تے نہ آندے کر، بھلا اے تاں سوچا کر، جے 35، 40 سال صحت مند رہ ڳئیں، اگر چند ݙینہوار ݙکھ آ ڳئے تاں مالک نے ݙتے، برداشت کر۔ لیکن اے جیڑھی ݙکھ تے مصیبت آندی، او وی ایویں نہیں آندا مومن دے اتے۔ حدیث پاک اچ آندے جو مومن بندہ ویندا پئے، پیر دے اندر کنڈا لڳ پئے تاں اوندے بدلے وی اللہ پاک اوکوں صدقہ تے ثواب عطا کرے۔ سبحان۔ ایں ڳالھ کوئی بندہ بیمار تھیوے ہا تاں سوہݨے پیغمبر اوندی سراندی ونڄ کے ایہے الفاظ فرمیندے ہن کہ لا بأس طهور ان شاء اللہ، یار ݙر نہ، کوئی غم تے پریشانی نہیں، اے بیماری تے بندے کوں پاک کرݨ واسطے آئی ہے۔ سبحان۔ اے انسان دا جسم، روح پاک تھیندے، انسان اللہ دی طرف متوجہ تھیندے۔ اللہ اکبر۔ حضرت یعقوب علیہ السلام آہدن، انما اشکو وحزنی الی اللہ، انما اشکو وبثی۔ اللہ پاک دے سامݨے میں اللہ پاک کوں دھاں تے فریاد ݙینداں، میݙا غم، میݙا ݙکھ اللہ دے ذمے، جیڑھے ویلے اوندی مرضی آوے ٹال ݙیوے۔ پتریں کوں سݙیندن، میݙے پتر، میں تہاکوں خط لکھ ݙینداں، ونڄو عزیز مصر کوں ونڄ کے خط ݙیوو، امید ہے تہاݙے بھرا کوں چھوڑ ݙیسی۔ ہݨ قرآن نے سبق ݙتے ہے، اللہ دا نبی پتہ نہیں جو اتھاں بادشاہ جیڑھا ݙکی ٻیٹھے میݙا پتر یوسف ہے۔ اللہ۔ اللہ اکبر۔ کیوں جو عالم الغیب کون ہے؟ میݙا اللہ۔ حضرت یعقوب علیہ السلام خط لکھیندن، من عبد اللہ یعقوب الی سلطان مصر۔ اللہ دے بندے یعقوب دی طرف کنے خط پیا ویندے، او بادشاہ مصر، میں سݨے می بڑا سخی بادشاہ ہیں، تیݙی سخاوت دے چرچے کنعان دے اندر پئے تھیندن۔ پہلے وی تیں سخاوت دا مظاہرہ کیتے، جو جیڑھی قیمت داݨے دی بٹھی ہاسے، او وی قیمت ہی واپس کیتی تے داݨے وی ݙتے نہیں۔ ہݨ وی میݙے پتر میں ولا پیا بھیڄینداں۔ میں دعا وی کرینداں، اللہ پاک تیݙا تخت بخت سلامت رکھے، تیݙی بادشاہت قائم رہ ونڄے، ہر دشمن کنے اللہ پاک تیݙی حفاظت کیتی رکھے۔ میں اللہ دا نبی تیکوں دعا وی ٻیٹھا کرینداں۔ او میݙا پتر بنیامین، تیں اوکوں روک گھدے۔ ایں کنے پہلے میݙا ہک یوسف لال وی ہا، جیڑھا میں کنے گم تھی ڳئے، عرصہ تھی ڳئے۔ میں اوندے فراق دے اندر رو رو کے اکھیں چٹیاں کیتی ٻیٹھاں۔ ہݨ میݙی محبت دا پینگھے بنیامین دے نال وی ہن۔ میݙا پتر آ، میݙا خدمت گزار آ، اوکوں او بادشاہ تیں روک گھدے۔ لہذا پہلے تاں میکوں یقین ہے میݙے پتر چوری نہ کیتی ہوسی، اللہ دے نبی دا پتر ہے، لیکن بشری تقاضے دے نال غلطی تھی وی ڳئی ہے تاں اللہ واسطے ایکوں معاف چا کر۔ ایویں درد بھریاں ڳالھیں لکھیندن۔ حتیٰ کہ ابن کثیر تے مظہری والا لکھیندے، آخر دے اندر نال اے وی فرمیندن، اے وی تیکوں پتہ ہووے بادشاہ مصر دا، میں اللہ دا نبی یعقوب ہاں، میݙا ݙاݙا حضرت ابراہیم وی اللہ دا نبی، میݙا ابا حضرت اسحاق وی اللہ دا نبی ہے۔ اے نبییں دا سلسلہ پیا آندے۔ میں اللہ دا نبی ہاں، جیکر تیں میݙی ڳالھ دے اتے بالکل قبول نہ کیتو، ول ہو سڳدے دلوں ہو کے میں پلوتا چا کڈھاں، نہ آپ رہسیں تے نہ حکومت رہ۔ اللہ۔ خط لکھ ݙتے نے، پتر چا کے لڳے ڳئے۔ آ ڳئن اپݨے بھرا حضرت یوسف پیغمبر دے کولوں۔ پہلے پہلے آہدن بادشاہ سلامت، وݙے ݙکھی تھی ڳئے۔ مسنا الضر، وݙیاں تکلیفاں تے مصیبتیں نے آ کے ساکوں پکڑ تے جکڑ گھدے۔ پہلے ساݙا بھرا ہک گم تھی ڳئے، اوندے فراق تے جدائی دے اندر ابا سئیں پریشان ہن۔ ہݨ ٻئے بھرا کوں تیں ٻلھا گھدے۔ ٹھیک ہے، غلطی تھی ڳئی ہوسس، لہذا مہربانی کر، ترلے وی کریندے ہیں، تیکوں منت وی کریندے ہیں، لہذا ایویں کر، فتصدق علینا، اساں ایویں سمجھدا جو پنݨے فقیر آئے کھڑن، ساکوں صدقہ تے خیرات ݙے۔ اللہ اکبر۔ کل تاݨی جیڑھے مار کے کھوہ اچ پئے سٹیندن، اڄ پنݨ واسطے آئے کھڑن۔ تیݙے دروازے دے اتے منگݨے فقیر آئے کھڑے ہیں، اپݨی صدقہ تے خیرات وی کڈھ۔ مہربانی کر، ساݙے بھرا کوں وی چھوڑ چا۔ اونویں جیویں پہلے تیݙیاں کرامتاں تے کرم تے مہربانیاں رہ ڳئن ساݙے اتے، ساݙے ٻوریاں دے داݨے وی اونویں بھر ݙے۔ بھرا کوں ساݙے کوئی واپس چا کر۔ جیکر ایویں وی نمیں پیا منیندا تے بابے سئیں دا خط ہیوی۔ جݙاں حضرت یوسف علیہ السلام خط پڑھے، ایویں روندے وی ویندن، روندے وی ویندن، اللہ دی طرف متوجہ تھیندن اور زمین دے طرف ݙیہدن۔ جیلے اللہ دے نبی حضرت محمد کریم دے اتے وحی آوے ہا، آپ وی زمین دو متوجہ تھی ویندے ہن۔ صحابہ سمجھ ویندے ہن جو یار اللہ دے نبی جیڑھے ہݨ سر مبارک اللہ دی دربار اچ پئے جھکیندن تاں معلوم تھیندے جو تار اوں اللہ دے نال مل ڳئی۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام اللہ سئیں کنے پچھدن، میݙا اللہ، ہݨ تاں میݙا دل وی جواب ݙے ڳئی، ہݨ مزید امتحان دے قابل نسے۔ مہربانی کر، ایں ابے ساݙے دے امتحان وی دور چا کر۔ ہݨ تاں ساکوں آپس دے اندر ملاقات دا وقت چا ݙے۔ اللہ پاک ولوں اجازت مل ڳئی ہے، میݙا یوسف امتحان مک ڳئے، پارکھے دے سامݨے ݙسا چا۔ اللہ، اللہ دے نبی یوسف پیغمبر روندے وی ٻیٹھن۔ روندیاں ہوئے فرمیندن، او جوانو، اے تاں ݙسو، یوسف دے نال کیا کیتا ہاوے؟ اللہ۔ اذ انتم جاہلون۔ اوں ویلے جݙاں جاہل ہاوے، سیاݨے نہ ہاوے، یوسف دے نال کیا کیتوئے؟ ہݨ مارکا بھرا آئے کھڑن، وہم و گمان دے اندر وی نہیں، لیکن اے پتہ ہانے جے راز صرف بھراویں کوں پتہ ہے، ٻیا تاں کہیں کوں پتہ۔ او راز کوں راز رکھیا۔ پوری توجہ دے نال جݙاں ݙیہدن تے بچپن والا نقشہ ذہن دے اندر اتریندن۔ اے وی خیال کریندن جو ٻیا تاں کہیں کوں پتہ نہیں۔ ول او بچپن والا خواب یاد آندے حضرت یوسف علیہ السلام دا۔ فوراً آہدن، أأنت يوسف؟ یار، اساں جیکر بھلے نہیں سے ٻیٹھے تاں لڳدا ایویں جو توں آپ یوسف ہیویں۔ حضرت یوسف آہدن، ہا یار، أنا يوسف وهذا أخي۔ ہا یار، میں یوسف ہاں، اے میݙا بھرا بنیامین ہے۔ لیکن میں پیغمبر، اللہ دے نبی حضرت یوسف فرمیندن، اعلان پیا کرینداں، أنتم الطلقاء۔ یار، جیڑھا کجھ کریندے رہ ڳئے ہو، میں اللہ دا نبی تہاکوں معاف پیا کرینداں۔ اللہ دے نبی وی فرمیندن، او سارے معرکہ آئے ٻیٹھن، مکے دے مشرک آہدے ٻیٹھن، أنت كريم وابن كريم۔ کریم سوہݨا پیغمبر، کریم دا پتر پیغمبر۔ او اللہ دے نبی، اللہ دے لاݙلے پیغمبر، تہاݙی محبت تے کرم تے جود دی رحمت کنے بعید نہیں۔ لیکن ہر سزا دے حقدار ہیں، ہݨ جیویں تہاݙی مرضی آکھے۔ اللہ دے نبی فرمیندن، اڄ اپݨے بھرا یوسف علیہ السلام دی سنت ادا پیا کرینداں، میں وی اونویں اعلان پیا کرینداں، مکے آلے، أنتم الطلقاء، ونڄو سارے آزاد ہیوے، میں پیغمبر تہاݙے نال کوئی مواخذہ کرینداں۔ اے وجود رحمت والا، قرآن ملے تاں رحمت، رمضان ملے تاں رحمت، مٹھے مدنی کریم دا وجود ملے تاں رحمت۔ ول انہیں رحمت آلے پیغمبر دے ہوندے ہوئے وت وی اساں محروم رہ ونڄوں تاں بدقسمتی ہے۔ ساری کائنات دے وجود ہک پاسے، اللہ دے نبی دا ٻولݨا وی رحمت، اللہ دے نبی دا کھاوݨا وی رحمت، اللہ دے نبی دا پیوݨا وی رحمت، اللہ دے نبی دا الاوݨا وی رحمت، اللہ دے نبی دی تعلیم وی رحمت، اللہ دے نبی دی تصویر وی رحمت، اللہ دے نبی دی تقریر وی رحمت، اللہ دے نبی دا اٹھݨا وی رحمت، اللہ دے نبی دا ٻہوݨا وی رحمت، اللہ دے نبی دا لیٹݨا وی رحمت، اللہ دے نبی دا جہاد وی رحمت، اللہ دے نبی دا قیام وی رحمت، اللہ دے نبی دا الاوݨا وی رحمت، اللہ دے نبی دا ٻہوݨا وی رحمت۔ حضرت انس آہدن، میکوں اللہ ݙٹھے دی ذات دی قسم ہے، میں سوہݨے پیغمبر دے کولوں 10 سال خدمت کیتی ہے۔ ایں 10 سال دے عرصے دے اندر ہک ݙیہاڑ وی میکوں اللہ دے نبی نے تھپڑ وی نہیں ماریا، اللہ دے نبی نے دڑکا وی۔ اے رحمت والے ہیں۔ إنك شمس والملوك كواكب، إنك شمس والملوك كواكب، إذا طلعت الشمس لم يبد كوكب۔ میݙے اللہ نے اینجھا سورج بݨائے، اللہ پاک نے وجود محمد کریم کوں فرمایا، جیلے سورج چڑھ پووے، ستارے نظر۔ اللہ پاک نے وجود پیغمبر کوں مقام تے منزل ݙتی ہے۔ ساری کائنات ہک پاسے، آمنہ دے لال ہک پاسے ہے، لیکن انہاں دے اتے ول قرآن وی رحمت والا، اے مہینہ وی رحمت والا آ ڳئے۔ ایں ڳالھوں تاں اللہ دے نبی فرمیندن، حضرت جبرائیل امین آئن، رحمت والے پیغمبر منبر دے اتے پئے آندن، تشریف گھنن، صحابہ کرام دا مجمع ہے، ایویں ترائے سیڑھیاں بݨیاں ہوئن منبر پاک دیاں۔ ایں کنے پہلے اللہ دے پیارے پیغمبر ہک کھجی دا دبا ہوندا ہا، اوندی ٹیک لا کے خطبہ ݙیندے ہن۔ ہک دیہات دے رہݨ والی مائی آئی ہے، اللہ دے نبی میݙا دل کریندے، ساݙے کولوں لکڑیاں وافر ہن، میݙے کولوں کم کرݨ والے کاریگر وی ہن، میݙا دل کریندے تہاݙی خاطر منبر بݨا کے بھیڄ ݙیواں۔ جناب ہوݨی اوندے اتے ٻہہ کے کھڑے کے خطبہ ارشاد فرمایا کرو۔ اللہ دے نبی فرمیندے، ٹھیک ہے بھئی، جیکر تیݙا دل پیا کریندے۔ کجھ ݙیہاڑیں دے بعد اوویں ممبر ݙے بیٹھے۔ جمعے دا ݙیہاڑا ہے، اللہ دے پیارے پیغمبر، پہلے او کھجی دا دُبہ نال کھڑا ہا تھیا، منڈھ کھڑا ہا، اوندی ٹیک لا کے خطبہ ݙیندے ہن۔ اڄ اللہ دے نبی ممبر دے اتے تشریف گھن آئے، نواں جو آ ڳئے۔ بخاری شریف دی حدیث ہے، اللہ دے نبی میں ممبر تے خطبہ شروع کیتے تاں صحابہ آہدن حیران تھی ڳئے، رواٹ شروع تھی ڳئے۔ رووݨ دی آوازاں پیاں۔ ایݙے اوݙے ݙیہدے ہیں یار، پتہ نہیں کون پیا روندے۔ حتیٰ کہ بعض روایات وچ آندے، اتنا درد مند آواز ہئی رووݨ دی، جیویں ݙاچی دا ٻچہ نکھڑ ونڄے، ݙاچی اوندی جدائی دے اندر رنگدی تے روندی ہے، اتنا ایویں آواز پئی آندی ہے۔ او اساں اچانک ݙیہدے ہیں تاں اوں کھجی آلے دُبے کنے رووݨ دی آواز پئی آندی ہے۔ رحمت والے پیغمبر اٹھن، ایویں اوں کھجی آلے دُبے کوں آپ نے ایویں سینے دے نال جپھا چا پاتے۔ جیلے جپھا پاتے نے، حدیث پاک چ آندے، ول انہاں ݙسکار شروع تھی ڳئے۔ جیویں ٻال روندا پیا ہووے تے ابا سینے نال چا لاوے تاں ݙسکیاں بھریندے، ہولے ہولے ول رووݨ چپ کریندے۔ ایویں صحابہ آہدن بڑے حیران تھئے ٻیٹھے ہیں۔ اللہ دے نبی فرمیندن، وے یار کیوں پیا روندیں؟ آہدے اللہ دے نبی، ہݨ تاݨی جناب میݙے نال پیار کریندے ہاوے، میݙے نال تہاݙی نسبت ہے، میݙے اتے ہتھ رکھ کھڑدے ہاوے، میں کھجی دا دُبہ تہاݙا فراق برداشت نہیں کر سڳیا۔ توں اساں عاشق رسول بݨے ودے ہیں۔ زبانی عشق تہاݙا میݙا زبانی۔ اللہ دے نبیاں دا سنتاں ترٹ جاندن، پرواہ۔ دین تے آرے پئے چلدن، پرواہ کوئی نہیں۔ زبانی عاشق رسول بݨے ودے ہیں۔ اللہ اکبر۔ اللہ دے نبی فرمیندے، کھجی دا دُبہ، اگر توں آکھیں میں تیکوں جنت دے اندر لا ݙیواں، ساری جنتی تیݙا پھل کھاندے رہ ونڄن۔ جیکر آہدیں میں تیکوں اتھیں اپݨے نال پیریں دے اندر دفن کراں، ول تیݙی میݙی محبت دا تقاضا ای۔ اللہ دے پیارے پیغمبر ول اوکوں پٹویندن، اپݨی پیریں آلی جاہ دے قریب کوں پروا ݙیندن۔ جیلے ممبر تے تشریف گھن آون ہا، ول قدم مبارک پہلے اوندے اتے آندا ہا تے ول ممبر تے۔ اللہ دے پیارے پیغمبر ایویں آئن ممبر اپݨے دے اتے، پہلی پوڑی دے اتے چڑھن، فرمیندن، آمین۔ ول ݙوجھی پوڑی تے قدم رکھیندن، فرمیندن، آمین۔ ول تریجھی پوڑی دے اتے قدم رکھیندن، فرمیندن، آمین۔ اللہ دے نبی خطبہ ݙتے، خطبہ تھی ڳئے، بیان تھی ڳئے۔ جݙاں واپس تشریف گھن آئن، ہک صحابی پچھے، سوہݨا، اڄ اڳے کنے علاوہ، معمول کنے علاوہ، ایویں سݨے سے جو جناب ہوݨی آمین، آمین، آمین آہدے رہ ڳئے ہو، خیر تاں ہے؟ اللہ اکبر۔ نبی فرمیندن، ہا یار، نوریاں دا سردار حضرت جبرائیل امین، اے او فرشتہ ہے جیڑھا 1,24,000 کم و بیش انبیاء دو اللہ دا پیغام تے وحی گھن کے آندے۔ اوں نے آ کے دعا کیتی ہے، اور ہک روایت وچ آندے، اوں نے میکوں وی آکھیا جو سوہݨے پیغمبر، میݙی دعا دے اتے تساں آمین آکھو۔ لہذا حضرت جبرائیل دعا پئے کریندن تے میں انہیں دی دعا دے اتے آمین۔ اللہ۔ حضرت جبرائیل ہن دعا کرݨ والے اور ایݙو آمین آکھݨ والے۔ آمین دا معنی اللہ سئیاں حضرت جبرائیل دی دعا کوں قبول فرما۔ ہݨ اے ݙو دعائیں کٹھے رل ڳئن، ول قبولیت دے اندر کوئی شک رہندے؟ کوئی نہ۔ کوئی نہ۔ او کیڑھیاں دعائیں ہن؟ یا ݙوجھے لفظیں دے اندر او بد دعائیں ہن۔ رحمت والے پیغمبر نے وی آمین آکھے۔ اوندے وچ ہک ایہا ہئی کہ اللہ ہلاک کر اوں بندے کوں جنہیں رمضان المبارک دا مہینہ پاتے لیکن اللہ کوں راضی کر کے اپݨی بخشش نہیں کرا سکے۔ نبی سئیں فرمیندن، آمین۔ مسلمانو، آخری ݙہاکا شروع ہے اور انہیں ݙہاکے دے وچوں ہک رات ایسی ہے کہ جیندی عبادت 1000 مہینے کنے بھی زیادہ افضل ہے، جیکوں لیلۃ القدر آکھیا ڳئے۔ اوں رات دی عبادت، خوش نصیب ہن او کہ جڑے اعتکاف وچ ٻہہ ڳئے، کیونکہ انہیں دا اٹھݨا، ٻہوݨا، سمݨا بھی عبادت پیا لکھیندے۔ اور اعتکاف دا مطلب ایہو ہوندے کہ جیویں بندہ کہیں کنے سوال کرݨ ونڄے تے ونڄ کے دھرنا ݙے ݙیوے، یار میں تیرے دروازے تے ٻیٹھاں، منیسیں تاں ٹھیک، اٹھݨا۔ تے ول کریم تے سخی بندہ نہ کریندا، تے میݙے اللہ کنے وݙا سخی کون تھی سڳدے؟ جݙاں اوندے دروازے تے بندہ پلتھڑی مار کے سجدہ ریز تھی کے ٻہہ ڳئے، ول ݙیکھ جو رحمت دے دروازے۔ تو انہیں طاق راتی میں تلاش کرݨی ہے لیلۃ القدر۔ موسم کیسا سہانا تھیندا پئے، کیسا خوبصورت مالک نے موسم بݨا ݙتے کہ گرمی دا اتنا بڑا سیزن، لیکن روزے دا پتہ ہی کوئی نہیں۔ لیکن ان دے باوجود وت وی اساں روزے نہ رکھوں تاں بدنصیبی ہے۔ تاں اے ہفتہ، اے عشرہ، اے جہنم کنے آزادی دا عشرہ ہے۔ کیویں آزادی ملسی؟ جلے او مالک راضی تھیسی۔ اوندا حکم ہے کہ ݙینہہ دے روزے رکھ، رات دا تراویح پڑھ۔ جیڑھا کجھ 20 ݙینہوار پہلے گزر ڳئے، ہک 20 ݙینہوار غلطی تھی ڳئی ہے، اگر کہیں کنے بشری تقاضے دے نال، ہݨ ہی وقت ہے تو آ کے آکھے، میݙا اللہ، میݙی او لغزش معاف چا کر، ہݨ وی روزے رکھیندا پیاں، بعد جلے میکوں فرصت تھیسی، ایندی قضا وی کریساں جیڑھے چک ڳئے۔ اللہ سئیں آہدا، رمضان وی تیݙا رکھیساں۔ ایہو نیت کرݨی تیݙا کم ہے، پچھلے گناہیں تے مالہاں مار کے تیݙے نامہ اعمال اچ ثواب لکھ ݙیوݨا میݙے اللہ دا۔ انشاءاللہ ولا حدیث دی حضرت جبرائیل دیاں دعائیں، سوہݨے پیغمبر دا آمین، انشاءاللہ آخری جمعے تے عرض کریسوں۔ اللہ پاک میکوں تہاکوں سارے مسلمانیں کوں سوہݨے پیغمبر دی محبت نصیب فرماوے، رمضان المبارک دی قدر نصیب فرماوے، آمین۔ سنتاں پڑھ۔